وڄا۔ آخری پترین ہے، چھوٹا چھوٹا تے پیارا جیہاں تے خوبصورت۔ ایویں کھا اوئے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساری ریکویسٹ ہے، سارے چینل کر گھنو جلدی جلدی سبسکرائب، فیس بک کر گھنو فالو، ٹک ٹاک کر گھنو فالو۔ اڄ کراں مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی، طبیعت دا پچھو تاں طبیعت ڈاؤن ہے، ڳلے کوں فل درد ہے، فل سرکار ہے، مطلب ڳالھ دا ہے، نزلہ ہے۔ تے تہاکوں پیاری پیاری تے خوبصورت جئی اپڈیٹ ݙینا اس ولاگ دے وچ۔ اس ولاگ دے وچ چار ایونٹ ہن، تہاکوں نال نال اپڈیٹ ݙینا انشاءاللہ۔ اوکے، ساݙی کوشش ہوندی کامیابی دی۔ اے چیک کرو، میں ولاگ سٹارٹ گھر کولوں کیتے۔ اے چیک کرو، کیا چیز ہے، کمنٹ لازمی ݙسݨے۔ اوکے، نکوار ٻوٹی، مطلب ڳالھ جیندے چہرے اتے روݨیاں، او ہن چمک اے لویں دی، اے لاؤ تاں۔ یوٹیوب فیم، میرے کبوتر دی اپڈیٹ گھنو تاں اے کھڑے نہیں جا۔ ڈھکیا کھڑے، ہالے پنجرے ہی کھولݨے ایکوں۔ اپڈیٹ گھنو تاں اے کھڑن تے ٻال کھیݙدے، اپݨی زندگی کوں انجوائے کریندے۔ تے سوتر دی اپڈیٹ گھنو تاں اے کھڑے نے، ݙاݙا چئی ٻیٹھے نے۔ چیک کرو، اے ٻیا۔ 2000 years later. اے مجید ڈوندا آخری پترین ہے، چھوٹا چھوٹا تے پیارا جیہاں تے خوبصورت۔ ایویں نا، آخری پترین ہے، آخری بیٹا ہی نے۔ وڄا۔ ٻالاں دی اپڈیٹ گھنو تاں اے اوکے دی رپورٹ ہے، تہاکوں نال اپڈیٹ ݙیساں رہندا۔ اوکے، اے چیک کرو، 14 اگست کݙاں دا گزر ڳئے، ہالے چوچاں بچائی ودن۔ ٻالاں دا تہاکوں بچپن دا چیک کرانا پیاں۔ زور دی۔ توں ٻکر کھا اوئے۔ ایونٹ دی ڳالھ کرو تاں جتھاں تہاکوں چار ایونٹ ݙکھاوݨ والا میں، ہک تاں اساں وال بݨاوݨے ایں یوٹیوب، ایں ولاگ دے وچ۔ ݙوجھی ڳالھ، اللہ تہاکوں نیکی ݙیوے، چاچو جان ٻکری گھنݨ ونڄے، اوندا ولاگ بݨاوݨے۔ تریجھی ڳالھ ہے، وقاص موبائل گھنݨ ونڄݨے نواں نیو، تے اوندا ولاگ بݨاوݨ۔ اللہ تیکوں نیکی ݙیوے۔ تے بھائی تہاکوں اپڈیٹ ݙیوݨی، 14 اگست توں کیوں نہ ڳئے، کیڑھا مسئلہ بݨ ڳئے، او تہاکوں اپڈیٹ ݙیوݨی۔ اے تہاکوں پیاری پیاری نال اپڈیٹ ملسی رہندی۔ میرے خیال دے سورج دا ݙیکھو حال، تے ٹائم the ݙیکھو حال، تے تہاکوں پوری اپڈیٹ ݙینا۔ اوکے، تو سورج بالکل غروب ہوندا پئے۔ اتنا سارا کم کرݨ، ولاگ نال نال شوٹ کرݨا، تہاکوں نال نال اپڈیٹ ہی ݙیوݨی ہے۔ ہالے میکوں ݙیہدے پئے، ہݨ آ چکاں اݙے تے، وال شال بݨاوݨا، چمک چمک لواوݨی نا، وال تاں وݙے تے گرمی کھاندی، اس واسطے میݙی شوق ہے وݙے والاں دا رکھواوݨ دی، تو کمنٹ لازمی ݙسݨے، وال وݙے رکھوا گھناں یا اے کپوا گھناں، کمنٹ اے ݙسݨے چا۔ اللہ تہاکوں نیکی ݙیوے۔ وقاص دی اپڈیٹ گھندے تے وقاص خان ہالے ݙوجھی کال تے ملدے، اللہ خیر دی خوشی نال۔ تے وقاص خان دا اڄ موبائل نہیں آوݨا، میرے خیال دے وچ اتنا ٹائم گزر ڳئے، سورج بالکل غروب ہو چکے۔ تے اللہ تیکوں نیکی ݙیوے۔ ٻیا تہاکوں ایونٹ، چاچو جان دی ٻکری گھنݨ ونڄݨی ہے، تے او وی میرے خیال دی رات پتہ نہیں کیڑھے ویندے۔ اللہ تہاکوں نیکی ݙیوے۔ ٻیا تہاکوں 14 اگست دی اپڈیٹ گھنو تے 14 اگست نہ آئے سانگے وقاص خان دے مہمان آئے ودے، ساکوں تاں وقاص خان دے بعد اندھارا ݙیسدے۔ ٹھیک ہے۔ تے ہݨ آئے کھڑے تے وال مال بݨیندے، سینٹنگ سونٹنگ کریندے تے تہاکوں دیہات دی پوری اپڈیٹ ݙیندے تے دیہات آلے زندگی کیویں گزریندے پن۔ اوکے، پیاری پیاری تے خوبصورت جئی اپڈیٹ ݙیندے تے والاں دی ہݨ ہی سیٹنگ ݙے گھنو، ولا جیڑھے وال بݨوا گھنساں، وت تہاکوں نال نال پیاری پیاری اپڈیٹ ݙیساں رہندا۔ زندگی ہے۔ اے چیک کرو، کتا پنچر شنچر لیندے پئے رہندے اتھاں۔ اوکے، دی نے پنچراں دی دکان، سارا مطلب اڳیں تساں ݙیہدے رہندے ہو اے دکان۔ اوکے دی رپورٹ ہے، تہاکوں نال نال اپڈیٹ ݙینا۔ اس ولاگ انٹرٹین۔ فیملی پہنچ چکے سے دکان تے، اے چیک کرو، اے چیک کرو، اے کھڑے سے اساں۔ اوکے دی رپورٹ ہے، اساں اڄ وال نہ بݨویندے پئے، اڄ بیڈ نیوز ہے۔ اوکے دی رپورٹ ہے، وال تے ݙاڑھی تے چمک چمک بھائی نال تے بیٹھی وال لوے توں۔ وقاص خان دا موبائل گھنݨ ونڄݨے تے رات کوں پیاری پیاری تے خوبصورت جئی اپڈیٹ ہے، موبائل گھنݨ ویسوں۔ اوندا انج ولاگ بݨیسوں انشاءاللہ۔ تے امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا، تے اچھا لڳا نہیں۔ اڄ تہاکوں جیویں ایونٹ، جیویں مطلب چار مطلب ایونٹ تہاکوں ݙساؤں، ݙسائیں وی، ہر شے تہاکوں ݙکھیساں۔ ٹھیک کم ہے میݙے واسطے نہیں تھیا، اوکے۔ تے تہاکوں اڄ دا ولاگ بور نہ کیتے، بور نہ کیتا ہونا، جلدی جلدی مارے چینل سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کیتا کرو، دیہات دی تہاکوں زندگی کیویں لڳدی پئی ہے۔ اوکے، ولا ملیں نویں۔